تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 477. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف، فضل‌الله توکل قطعاتی را از درآمد، گلایلی، لیلی و مجنون و حسینی را در دستگاه شور می‌نوازند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 400.